سید محمد سن شاہ صاحب آپ بنگلہ یاسمین اوکتا فرمسن انہوں نے بعد ذاکر آل محمد ذاکر مصافر شام جناب ملک زن فرباد جویا آپ علی بور اوکتا فرمسن مومنین اے ملانگے اندھے مجلس ہو دیئے جن طرح تھی سے کہ قدر اللہ نے حضر صاحب اندھے مدد بسم الله الرحمن الرحيم اللهم كن لوليك الحجة ابن الحسن العسكري عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا دليلا وعينا حتى تسكنه ورزقا طوبا وتمتعه فيها طويلا يا رب محمد وعلى محمد وعج فرجهم مخرج دعا مدی قبولیت واسطے بلند سواب کرو أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صلوا دعائے مالک کائنات زہد باسدہ پر خلوص اہتمام خرچ خرجات نظر نیاز قبول فرماوے مولا اس دے بچیاں دی زندگی دراز فرماوے اور میرے اس پاک دا ثواب اس دے مرحومین دے روح تک پہنچا تو سارے عزت والے مومنین مومنات سادات غیر سادات دا دربار عالیہ چھوڑ آیا مالک قبول فرما ہر مومن اسنا اشری علی ولی اللہ پڑھن والے بندے دی دھی اللہ مومنہ بچی نو اپنے دربار وچوں ترائے شان عطا کرتا ہے پہلے وہ بیٹی ہوں دی باپ واسطے رحمت ہوں پھر وہ بیوی بن گئی اپنے شوہر دے نصف ایمان دی مالک ہو گئی اور پھر وہ ماں بن گئی جتنی اولاد ہوئے ساری اولاد دی جنت اپنے پیراں تلے رکھتی ہے دیاں سائیں دیاں ہک پاسے محمد دی دیئے اس واسطے جداں اے بیٹی بن کے آئیے اس باپ واسطے رحمت جڑا خود رحمت للعالمین ہے بولے کرو یار جداں اے زوجہ بڑیئے اس شوہر دے نصف ایمان دی مالک جڑا خود کل ایمان ہے جدا ماں بڑیئے تا انہا پتران دی جنت پہرا تلے رکھ دیئے جڑے آپ جوان آنے جنت سردار
کسی نے جلدی کٹیا کرو اللہ دونوں وسع رکھے ایکی شوال انشاءاللہ پپلی پپلی راجن انشاءاللہ پرسو جیتا بڑا میں چاہنا بھئی اذان تو پہلے میری ڈیوٹی پور باش ہو جاوے وقفہ صرف اذان دا ہونا ہے اس بعد ذاکرین تو ماشاءاللہ آؤ بسم اللہ بھئی غلام باس بھی آگئے میں بی بی پاک کی موضوع رکھے ہے جناب سیدہ قصیدہ بھی بی بی پاک دا پڑھ دیں اے سیدہ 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 یہ قصیدہ نو قصیدہ سمجھ کے سننا ہے تو پڑھیے اورا پرا ویکھنا ہے تو حاضری دے ہو گئی سیدہ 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 صدقے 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 مہربانی بابا میں صرف ایران تک ویندہ پہ چھے دنوں میں سے اللہ دونوں اس سے رکھے مہربانی اللہ دونوں وسع رکھے یکم دو مارچ رکھیے ریاض سین اور کوٹ دادو گل یوک وڈیل وہی کا گال لے یکم دو مارچ ایک دو مارچ ون ٹو مارچ سات مارچ رٹے صاحب دا چار جمادی حسانی بگو خان حکم کیتا ہی وہ بھی انشاءاللہ بشرط زندگی سانو ساڑا کم جو پاک کا جو نوکری ایسی لائی میں بی بی پاک شروع کیتا ہے غلام باز غزنفر باز بڑی محنت ہے اس قصیدے تھے سارا قصیدہ بی بی دے القابتے پڑے آئے کون زہرہ پہلا شیر پڑھ دا جس زکیہ کا ذاکر وہ رحمان ہے سجدے بھی سجدوں کی زینت بنے اور رکھو جس کے انوار رحمت بنے نتبیا جس کے لفظوں نے ایجاد کی مسجدیں جس کے بیٹوں نے آباد کی دھول ہے جس کے پاک عرض و سما خوشبو مصطفیٰ ہے حدیث کسان سیدہ آباد رہو
مہربانی بسم الله موسم آ گئی موسم آ گئی ہے رسول دی دھی دے اجڑن دی موسم آ گئی شیعہ دی علامت ہے شیعہ دی نشانی ہے معصوم فرمائے جدہ ساڑی خوشی ہوئے تاریخ مخصوص تاریخ تو کئی دہاڑے پہلے مومن دے چہرے تو پتہ لگے جو مومن خوش ہے جو سائیں دی خوشی قریب ہے سائیں فرمایا جدا ساڈے اجڑن دا زمانہ آوے کئی دیاڑے پہلے لوگاں نو پتہ لگے جو انہاں دا کوئی وڈا نقصان ہوانا تو اس علاقے والے رسول دی دھی دا اس تو وڈا کیڑا نقصان آئی جدی اترے پسلیاں ٹٹ گئی جدا ہاتھ ٹٹ گیا جڑی بابے دی قبر دو بھائی حکم کی تہائی کوئی پرانے میرے وین ہیں دو ترائے چار سال پہلے دے میں پڑھے ہیں بھی چلو انہیں چو ہیک یا دو وین سنا ہوئے دو وین سنا کے ختم بھی کر دا بگو خان با مختار سائیں حاجی صاحب قسم امام حسین دیئے ایک کوئی ایسا نظام چلے آئے بے انصافی دا نظام بے عدلی دا مسرح سائیں یار لوگاں نو پتہ ہے تاں بھی نہیں بول دے تے اکثر تجاہلے نہ سنی سنائی اسا اس گل نو تا روندے ہی روندے ودے ہیں جو انہاں رسول دی دھی نو مارے اس گل تے تا کوئی نہیں نہ کمپرومائز ہی کوئی نہیں بے کوئی آکھے بے تو دا من جاؤ تے اسا من جا بھی نہیں رسول دی دھی نو مسلمانہ مارے ارمان ہے جو مسلمانہ مارے انہاں صحابیاں نو مارے ہے حضرت بلال صحابی ہے بولو جی بڑا معتبر صحابی ہے ابو ذر غفاری بڑا اعلیٰ صحابی ہے سلمان وڈا انہ سارے انہوں بلال لو انہیں اس واسطے مارے ہے جو بلال نبی دے ٹر ونجن دے بعد ایک اعلان کیتا ہائی اس اعلان دی وجہ تو انہ اس صحابی نو مارے او جلے میں اعلان شروع کرنا ہے میرا او اعلان سن سو میں میرا یقین ہے آو مفتی صاحب آو بسم میرا یقین ہے بے اس اعلان تے ایک مکان ہو جانی بالکل میں چاہنا بھئی اذان تو پہلے میں کوئی سات اٹھ منٹ رہ گئے اسے دیوچ میں وینڈ اپ کرنا آؤ بسم اللہ ویسے اے جڑا ذکر ہے نا مجلس پاک دا اے افضل ہے تے اذان بھی اساڈی پہچان ہے اذان بھی آوے تے اے اوجب ہے اذان مصحب اسا اذان واسطے اے بھئی بندہ بغیر سپیکر دے سکتا ہے بھئی اگر مطلب مجلس ہو رہی ہوئے تو چلو ٹھیک ہے میں چاہنا بھی اذان تو پہلے مک جاواں آؤ میں تو بلال دی گل سناواں جیڑی گل دی وجہ تو انہاں مدینے والیاں رسول دے صحابی نو مارے آزاد باس اللہ رنگ لاوے نبی
مگر محمد دی دھی دی وکالت تے جے سارے بندے ہائے کرے بھلے نہ وتاے میں آپو نہیں آکھیا نبی دا فرمان ہے سچی بدول ہے واہ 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 مفتی صاحب ہن پتہ لگا ہے سارے نوں بھائی نہ نبی دے صحابی نوں کیوں مارے پتہ لگے نا سارے نوں اچھا صرف مارے آ نہیں ان مدینے جو صحابی نو کٹ چھوڑے گھر کوئی نائی وطن دا کوئی نائی اولاد تے کوئی نائی جو گھر لگا جا ویا نہیں نہیں جنگل وچ ودا رلدا ہے اوتھے اس علاقے تو مٹی تے سمدا ہائی نہ کوئی وارث نہ خاندان نہ کوئی ہمدرد بھج دے ودن لوگ خوش اسا نبی دے صحابی نو مارے اسا نبی دے صحابی نو مارے کہیں کہیں ویلے مٹی تے سمیا وین کر کے آکھیا میرا اللہ تو گواہ ہے جرم دا کوئی نہیں رو سینڈ راضی ہونے گھر والی گلاں نا میری تے گھر والی سارے ماشاءاللہ تو پیار ہی ذکر نال اتنا کیتا ہے اسا تہاڈی مثال دینے آئے پورے پاکستان وچ مولا تہانوں بد نظریاں تو محفوظ رکھے خدا دی قسم اے ایدو بتول رونی ایدو بلال فیصلہ کیتا ہے ہائی سر بلال سوچیا ہے مرنا جنگل وچ ہی ہے علی دے بوہے تے ون مردے ہیں تو پارا مسجد نبی نے بوہے تے بلال آ کے کھڑ گئے سارے مدینے خبر پھیل گئی لوگ صحابی والے قیامت دا منظر آئی جدا حسنین بھجدے بھجدے ماں کو لے گل چ مائی پا کیا دینا ماں نہ رو نانا بلال والے آباد رہو آباد رہو آباد لگو سر شاباش بلال دا نام سن کے بتول طرف گئی بیبیا دیا بھجدے وجو بلال نو آکو ساری ماں پیا دیا آدار نے آئے جویں میرے بابے دے زمانے وچ دل آوے تو آدار سنا میں بابے کو رولی بتول دا واسطے پیچھے نہ ویکھ مینوں ویکھ پتہ نہیں کیڑا وڈا میں ویل کرن والا بلال آدار شروع کی دیا اللہ دیواراں ہل گئیاں بلال آکھے اشہد ان لا الہ الا اللہ مدینے دے لوگ بھجن پے گئے قیامت آ گئی ہے جدا بلال دے منہ جڑ گیا اشہد ان محمد رسول اللہ بابے دا نادان جسن کے اتنا روتیے مسلے دے چھڑ پئیے کل ایمان فرمیندے حسنین بھجدے جا ماتم سواد ہے یار ہاتھ ہی تو سر دلایا علی پیا دے آج جا بلال رک آئے اس ناد نال رک روندی روندی جھڑ پیا دے ادا حل دا پیا عرش خدا دا زخم پاس ہے نانا ماری نہ جاوے اللہ نوکر حیاتی ہوگی شاباش
حسین کو نہ کو نہ نہ کو نہ پر نوکارا سائیں اجو نوکارا علی پیا دے آئے کھچا بلال رکھوے آئے بلال رکھوے روم دی روم دی چھڑ پیا جائی ادا حل دا پی عرش خدا دا رکھوے مفتی صاحب موجود ہیں امیان تو اڈی ریاست دا نازن پڑے لکھے آدمین ایس گالو بہتر جان دن میں کر گزر میں دل برداشت نہیں کرتا کیا کر رہا تیجے نہ پڑی بندہ تو دشمن دا وکیل بن گا جگر دے ہاتھ رکھ کے آج میں ایک مینڈ بن پڑا ہمیں پہلے میں کدی بھی پڑھیا کدی تھوڑا پڑھ لینا تیجے لکان نہ پڑھتا بھی میں گناہ ہے علی دا واسطہ ہی سین دی اپنی زبانی مزرا سائیں جڑا سین اس صحابی نو حال دیتا ہے نہ حال ہائے بلا دروازے تے آ بیٹھا آئے تے تطہیر پڑھی پنج منٹ آزان چھپین علی دا واسطہ پیچھا نہ ویکھ میں